رنگاں پالائے زندگی چماں۔ چونیں دنیائے سر منی کپتا، چونیں دنیائے سر منی کپتا، من بچاراں کئی کئی چماں۔ چونیں دنیائے سر منی کپتا، من بچاراں کئی کئی چماں۔ اے جنازہ کہ کوپگانی منا، اے جنازہ کہ کوپگانی منا، روچیا قبر بیت تئی چماں۔ اے جنازہ کہ کوپگانی منا، روچیا قبر بیت تئی چماں۔ روچ و شپ انچو بنت بے مانا، روچ و شپ انچو بنت بے مانا، تاب کاں دمکے زندگی چماں۔ روچ و شپ انچو بنت بے مانا، تاب کاں دمکے زندگی چماں۔ چاریں روچاں بگندے عمرے جت، چاریں روچاں بگندے عمرے جت، چم کپتیں نہ مردنی چماں۔ چاریں روچاں بگندے عمرے جت، چم کپتیں نہ مردنی چماں۔ من و تو زندگیں نزانیں چون، من و تو زندگیں نزاناں چون، دنیا دیرے منی چماں۔ من و تو زندگیں نزاناں چون، دنیا دیرے منی چماں۔ روچے رنگے ءَ من وتا چاراں، روچے رنگے ءَ من وتا چاراں، باز داتا منا منی چماں۔ روچے رنگے ءَ من وتا چاراں، باز داتا منا منی چماں۔ مہروانی و شوانگی یکاں، مہروانی و شوانگی یکاں، باریں گوازینتہ چنت صدی چماں۔ مہروانی و شوانگی یکاں، باریں گوازینتہ چنت صدی چماں۔ کئے زیبائیا بنازینی، کئے زیبائیا بنازینی، جان شوداں پری تئی چماں۔ کئے زیبائیا بنازینی، جان شوداں پری تئی چماں۔ کئے زیبائیا بنازینی، جان شوداں پری تئی چماں۔ او دلگباریں شہر میم نبی، دلگباریں شہر میم نبی، چیر ترین چم وتی چماں۔ دلگباریں شہر میم نبی، چیر ترین چم وتی چماں۔ دوشی چماں چراگ گریتگ مئے، دوشی چماں چراگ گریتگ مئے، سرمگ انت واب انشپی چماں۔ دوشی چماں چراگ گریتگ مئے، سرمگ انت واب انشپی چماں۔ چم مکپتیں نہ میر چماں تئی، چم مکپتیں نہ میر چماں تئی، ما نزانت چونیں مردمی چماں۔ راہ تئی گیوار نداں، راہ تئی گیوار نداں، گپ دلارا کار نداں۔ راہ تئی گیوار نداں، گپ دلارا کار نداں۔ نشتہ سنگ و سیاہاں ماں، نشتہ سنگ و سیاہاں ماں، اوست ہزانگ بار نداں۔ بیم منی انچو رستا، بیم منی انچو رستا، کس منا بیہار نداں۔ آس چہ باسکاں رخصت بی، آس چہ باسکاں رخصت بی، تیر و کماں بستار نداں۔ ہر رو مران و زندگ باں، ہر رو منا کس بار نداں۔ ہر رو مران و زندگ باں، ہر رو منا کس بار نداں۔ دنیا مئے چماں کپتا، دنیا مئے چماں کپتا، میر سلامی یار نداں۔ ہاؤ۔ ما اے گوشگ لوٹیں کہ اے فلم ءَ اگاں شما پدا چارگ لوٹ ئے، گڑا گدروشی ءِ پوائنٹر ءَ پدا بچار ئے، تاکہ شما ایشی ءَ دیست بہ کن ئے۔ یعنی ما یک برے پدا معروف شاعر، کسانیں وادی ءِ تہا آئی ءَ پہ وتا یک نامے پیدا کتا اور آئی تقریباً منی ہیالا دو شعری دفتر ہوں دیما اتکا۔ منی جند ہوں دیم پہ دیما اولی رندا آئی ءَ را گندگ ءَ۔ و اولی رندا آئی ءَ را اشکنگ ءَ انت۔ سو سعید تبسم مزاری ءَ گوں دستبندی کناں۔ سلام پریں دیوان، اسٹیج سرا نشتگیں استاد منیر مومن، چاچا اللہ بخش بزدار، اسحاق خاموش صاحب، باقی سنگت و دیما نشتگیں دیوان ءِ نظر کہ شاعری نہ رکھانی، پھل گریں جنکانی۔ شاعری نہ رکھانی، پھل گریں جنکانی۔ شاعری ءِ ڈکھانی، پاشوادیں چکانی۔ شاعری نہ رکھانی، پھل گریں جنکانی۔ شاعری ءِ ڈکھانی، پاشوادیں چکانی۔ شاعری میارئیگیں، تنگہیں دیارئیگیں۔ شاعری ڈگارئیگیں، شاعری ڈگارئیگیں۔ استادانی ندر کہ سنگ سر بیاتکیناں، پھل باز بیسیناں۔ سنگ سر میاتکیناں، پھل باز بیسیناں۔ مئے نواں ہمے بہرا ساہ ساز بیسیناں۔ تھا گوشئے ما سرداراں، مئی لحاظ بیسینش۔ تھا گوشئے ما سرداراں، مئی لحاظ بیسینش۔ من گوشاں کہ مئے ورنا بے لحاظ بیسیناں۔ رندا ملکنڈی بیاتکیں، یک برے ما دیسینا۔ رندا ملکنڈی بیاتکیں، یک برے ما دیسینا۔ میر دے منی رنگا پاشواد بیسینا۔ میر دے منی رنگا پاشواد بیسینا۔ مرشی دیدگاں میاں گوارگے دلا مانے۔ مرشی دیدگاں میاں گوارگے دلا مانے۔ انسیاں گششتینا یار ءِ پاد بیسینا۔ انسیاں گششتینا یار ءِ پاد بیسینا۔ اور بے گناہی ءَ کسے راہ سراں مجن جیسیں۔ بے گناہی ءَ کسے راہ سراں مجن جیسیں۔ ہاو اگاں کہ مئے ملک ءَ مئے رواج بیسینا۔ ہاو اگاں کہ مئے ملک ءَ مئے رواج بیسینا۔ ما ہما مسلمانوں، زوراک صاحب تئی ندر ہے کہ ما ہما مسلمانوں کہ وسی نگاہاں گوں، ما ہما مسلمانوں کہ وسی نگاہاں گوں یار ءِ دیم دیسینا، مئے نماز بیسینا۔ ما ہما مسلمانوں، ما ہما مسلمانوں کہ وسی نگاہاں گوں یار ءِ دیم دیسینا، مئے نماز بیسینا۔ اور مومنی ءِ دعویٰ ما بس کسیں مسیت ءَ چو۔ مومنی ءِ دعویٰ ما بس کسیں مسیت ءَ چو، سجدہ ءِ کنگ ءَ گوں روح شاد بیسینا۔ اور آخری شعر واجہ منیر صاحب کہ آ جہاد برحقیں، آ جہاد بے حدیں۔ آ جہاد برحقیں، آ جہاد بے حدیں۔ دریگاں اے جہانا مئے روش باز بیسینا۔ آ جہاد برحقیں، آ جہاد بے حدیں۔ دریگاں اے جہانا مئے روش باز بیسینا۔ یک غزلے آئی ءَ شرندا۔ ورنانی نظر، بل پراموخ پلوخے بی، بل پراموخ پلوخے بی، دل لوٹی مہر دیوخے بی۔ بل پراموخ پلوخے بی، دل لوٹی مہر دیوخے بی، نئے چماں جہل جنوخے بی، من شاعر راست گوشوکے بی۔ من چماں جہل جنوکے بی۔ من شاعر راست گوشوکے بی۔ محبوب گوشی کہ من عاشق ہر وقت ءَ یاد کنوکے بی۔ محبوب گوشی کہ من عاشق ہر وقت ءَ یاد کنوکے بی۔ اے عشق نہ منی ہنیاں گوں ہوناں دست ریوکے بی۔ اے عشق نہ منی ہنیاں گوں ہوناں دست ریوکے بی۔ آ مر کہ بلوچی دعویٰ کاں، کوہ دل بی درد سہوکے بی۔ آ مر، منت وار۔ آ مر کہ بلوچی دعویٰ کاں، کوہ دل بی درد سہوکے بی۔ آ مردم ندی مئے ڈیہا، بے آفا زیند کنوکے بی۔ آ مردم ندی مئے ڈیہا، بے آفا زیند کنوکے بی۔ کنت سرجاہ کوہاں سیاہیناں، گوں چکاں آس وروکے بی۔ کنت سرجاہ کوہاں سیاہیناں، گوں چکاں آس وروکے بی۔ او برزیں محلانی بانک، مئی سنگت دار چنوکے بی۔ او برزیں محلانی بانک، او برزیں محلانی بانک، مئی سنگت دار چنوکے بی۔ یا بیس مزورے مئی رنگیں، یا جیراں مال بروکے بی۔ یا بیس مزورے مئی رنگیں، یا جیراں مال بروکے بی۔ اے دورا مہر وفا لوٹی، ہا بیس سعید گنوکے بی۔ ہاں، شرف کہ واجہ سعید تبسم مزاری ءَ آسر کو، پرچہ من چارگ ءَ اتاں۔ یکے ہمینچو چاپ جنگ ءَ، اگاں بداشتیں نہ، دست سستیں۔ ما کسے آسرتیں چمانی ڈک، ہشکیں رکانی سوز، واہ واہ نیلاں منا، واہ واہ نیلاں۔ شما نام ءَ توار بجنے۔ شعر ما گوشت، واجہ آزاد بخش بشار۔ اسٹیج سرا نشتگیں مئی شاعریں سنگتاں، دیم نشتگیں گہیں چکاں براتاں۔ گوشنت کہ ہمودا زندگی بی، ہمودا ادب بی۔ یا ادب ہمودا بی کہ ہمودا زندگی بی۔ چون گوشنت کہ شیخ ایاز ءَ گوشتہ کہ من گوں شاعری ءَ انقلاب کاراں۔ اے دستے وقت وقتی۔ موچ آواریں نیمنے پولی، موچ آواریں نیمنے پولی، دور یادانی ہازگاں جیڑی، جاہ ساہانی لیکواں لوٹی، جاہ ساہانی لیکواں لوٹی، یا حساباں نیاد دیرانی۔ چو نزانی کہ زیند بے چاڑیں، چو نزانی کہ زیند بے چاڑیں، شوق بیماراں حال بے کیفیں۔ چھیں زیارانی باغ بے بوراں، چھیں بدارانی داغ بے نوراں۔ واند دستانی حیر باشالا، واند دستانی حیر باشالا۔ مار پاریزی ریزگاں فیضاں، موجزانی بادشاہ سجن۔ زیند شوہاز ءَ کافرے سہی نئے، زیند شوہاز ءَ کافرے سہی نئے، زور ماننا جار جی وشتیں۔ روح ءِ اڑبھنگیں شاعر ءِ شہرا، سوز نازینتیں دل جزینتیں۔ روش لاچاریں، بام بے واکیں، شام لوروکیں، شادہاں باتاں۔ دل مرادانی دل سرے کوہاں، میر دورانی دیٹھیں روشے۔ یک غزلے، آئی سہ چار شعر۔ سمی بھشبو گمان، سمی بھشبو گمان دلبرییں۔ سمی بھشبو گمان دلبرییں، زہیر اندر دیدار عاجزی۔ گشئے ہر تلوے استار لیباں، مئے باماں کوثراں مہر ءِ کنگیں۔ دلانی بادشاہ گوں کنت توارے، زمانہ جنگلے ءِ ایکوییں۔ دل ءِ ہر ہازگا گونیں کتابے۔ دل ءِ ہر ہازگا گونیں کتابے، بلئے لبز ءِ متا بے سمو ترا چے دوست بے؟ کمو برداشت کن۔ ما اے گوشگ لوٹگ ءَ آں کہ رگو پت سوائم تراک گورکھپوری بارہ ءَ باز مشہوریں گپے کہ یک رندے آ اچامی ءَ گورا سر ٹاپ کنگ ءَ میتے چنگ ءَ روت۔ گڑا اچام گوشی کہ تراک گورکھپوری صاحب، تئی شاعری منا سک دوست بیت۔ چی لعنت ہے آ شاعری ءَ کہ تئی ترا اے شعر دوست۔ مطلب ہمے اے کسانیں گپے نہ، ایشی پشت ءَ سکیں بلائیں تاریخی قصے ہوار انت۔ او آئی ءِ بدبختی اے بیتہ زندگی ءَ انگلش لٹریچر آئی ءَ وانینتہ۔ او برے برے ڈائیلاگ گپ، مکالمہ ڈائیلاگ ءِ وہدا آئی بارہ مشہور سک دروگ ہوں بستگ۔ مطلب جاگے آئی را معلوم بیتہ کہ ما شکست ورگا آیاں، گڑا آئی چندے راتے انچیں مثال آورتہ کہ مردم جست کہ اے گپ کوام کتاب ءِ توکا، اشی بھی من یاد نہ کن۔ تو کسان کہ بیتہ سور نہ بیتہ، آئی ماتا گوشتگی من ءَ زیبائی خوبصورتی انچو دوست بی کہ نبا کنے مئے لوگ ءَ بدرنگیں مردم بئے۔ نی خدا ءِ گرگ ءَ اوں است نا۔ بدقسمتی ہما جنین ءِ گوما کہ آئی سیر بیا سکیں بدرنگے بی۔ پدا یکے جست کنتی کہ ایشرا یلا بدے، گوشی انسانیت ءِ معاملہ ءَ نی مئے یلا۔ نی تو سمو ترا چی دوست بی؟ ونی یک انچیں لس ماورا ءِ گپے بوتا کہ کسے کوام جاگہ ءَ آئی را گوشت کت کا۔ اور من آئی را توار پر نہ جناں۔ شما آئی را توار پر جنے کہ آ منت وار۔